القصہ۔ نی ہمیشہ واجہ قصہ، قصہ۔ بارے کجا شروع بئیگیں؟ اودا شروع کنیں، گوشی ہمیشہ امیر ارسلان با کمال شرمندگی فرخ لقا گوشی بہ رسم کنیزی بہ تو پیشکشوں کتا، لوٹے بکشی، لوٹے ببخشی۔ امیر ارسلان با کمال شرمندگی و لجی، بہ لج و چم، ما بلوچ لج نا، گجر گوشی شرمندگی۔ بازار لج و وتی سری جال کو ہمیں گپ کو گوشی کہ ما ہم بہ قدم پادشاہ کپت و پادی گوشی چکت و عرضی کو۔ قربان، ما ہم تئی غلامان درگاہ گاں۔ منا چہ حد آ کہ پادشاہاں بہ نوکری قبول بکنوں۔ لطف و تئی مہربانی و ما بہ اے بندہ، لطف و مرحمت بہ اے بندہ ترا ہستیں۔ تو شری ء چے گپاں کنے۔ پادشاہ دست بانو ء گپت چہ تالار ء ڈنا رپت۔ امیر ارسلان ء خادمہ و نوکر کنیز درو چہ تالار ء واجہ ڈنا کتاں، مولد مولد در مری بستاں۔ اول سئے رندا، سئے رندا واجہ سجدہ شکری بجارت۔ بعد چہ آئی ء قدم من بستر ء حریریں ایر کو و یکا دگرے چو جان شیریں در بر گپت و پس چہ آئی ء تمام انتظار امیر ارسلان ء کامی دل چہ آ حور شمائل ء چہ حاصل کت۔ چی یک امشبی کہ در آغوش شاهد شکرم، میان ما بجز این پیرهن نخواهد بود۔ ببند، ببند یک نفس ای آسمان دریچه صبح، گرم کرم یا نہ، نہ گرم کرم نہ، گرم چو عود بر آتش نهد گم نخورم۔ بر آفتاب که امشب خوش است با قمرم، وگر حجاب شود تا به دانش، وگر حجاب شود تا به دامنش بدرم۔ بدرم، بدرم۔ گوشی آ شپ واجہ نہ صحبا با عیش و نشاط و کامرانی مشغول بیتنت و ہمے کہ صبح بیت، امیر ارسلان نامدار و ملکہ آپاک سر چہ بستر راحت پاد اتکا۔ امیر ارسلان بہ حمام رپت و پادشاہ یک دست خلعت شاہانہ پادشاہی بہ تاج و کمربند بہ امیر ارسلانی دیم the. امیر ارسلان داں سئے روچا چہ امارت ء حرم ء گوشی ڈنا نیاتک۔ در اے سئے روچ تمام گوں ملکہ ء گوں عیش و عشرت ء گوازینت و گوشی تلافی تمام زحمتانی کہ زحمتی و جدائی ایشانی درمیان ء کپتگ ء بہ سئیں روچا، بعد چہ سئے روچا بہ حمام ء رپت و خلعت پادشاہ ء گد کہ داتگ اتاں، گوری کتاں، روانہ بارگاہ بیت۔ پادشاہاں گوشی دیم چکت و تمام مبارک باد کت، مبارک باد گوشت۔ و امیر ارسلان شمس وزیر و تمام امیران کسانی کہ در سیرا خدمت کتگ ء خلعت و انعامی داتاں۔ مدت یک ماہ تمام در پرنگ توکا بیت۔ شپ و روچ بہ عیش و خوشحالی گوازینتی۔ شپے من واب توکا دیتی کہ ماتا امیر ارسلان ء سیاہیں گد گورا کتگ و گوشگ ء انت، اے منی چک دلبند، داں کدیگا من تئی فراقت توکا، تئی جدائی توکا بگریووں و چہ تو احوالی حبرے منا مرسی و من مزانوں تو زندگ ئے یا مرتگ ئے۔ تو شپ و روچ بہ خوشحالی و عیش و عشرت گونا گوازینگ ئے۔ من نزانوں، من نزانوں کہ در فراقت، در تنہائی ہر روچ بہ من یا سالے گوزی۔ چہ ہمے ترسا چے کہ چہ اے گما من بمروں و جمال ء تئیگا یک رندے دگہ مگندوں۔ امیر ارسلان بہ لرز و چیز واجہ چہ وابا سٹت و پاد اتک۔ ملکہ ای پاد کت و صورت واب وتی گوشتی، داستان واب چون وابے من دیتہ۔ بہ یاد مات کپتگ ات و کہ گریوگا لگت کہ امیر ارسلان گوں دیہ بلاہاں جنگ کو نگریتی۔ ملکہ اشک چہ امیر ارسلان ء چماں پاک کتنت و گوشتی، تئی بلا پہ منی جانا، خدا منا بکشی کہ من تئی چماں گریوگا مگندوں۔ انشاءاللہ باندا چہ وتی پتا مرخصی گروں، چھٹی گروں، برویں در روم۔ جمال ء وتی مات دیما و بگندے تو بہ تخت و پادشاہی ء بنندے۔ ملکہ ء ہر پیما بیتگ ء چہ خاطر امیر ارسلان رفع تنہائی و کدورت کشی کتگ ء یکا دگر ء تنگ دوبارہ در بر گپت و بغل ء کت و استراحت ء دوبارہ وپتاں۔ داں وقتے کہ بانور تنہا نندوک صبح چہ کوہانی پشتا چہ حجلہ ء چہ وجہ اپک کت درات پردہ پشتا چہ دنیای چہ وتی نورا روشن کت و مزین و گروک ورگا لگت، دنیای تمام روشن کت چہ وتی نورا چہ۔ واجہاں، اے کتاب نی آخریں دو سئے ورقہ گیشتر نہ منتا، بلے من گوشوں شما چے گوشیں، شپی ہلاس کنوں یا نہ؟ واجہ، او شی واجہ، من کلا ہمدا ہلاس کنیں، او باز نہ جنیں، شا کم کم جنیں، ارسال نہ باں واجہ۔ سحر از کوہ خاور تیغ اسکندر چو شد پیدا، عیان شد رشح خون از شگاف جوشن دارا۔ دم روح القدس زد چاک بر پیرہن مریم، نمایان شد میان محد زرین طلعت عیسی۔ داں درآیگا روچے جہانتاب امیر ارسلان نامداراں چہ وابا پاد ات، بہ حماما رپت و سر و کلہ وتی سپائی دات، ششتی و گدی پا گورا کت و ڈنا رپت۔ من تالارا گوں ملکہ ء نشت۔ امیر ارسلان ء گوشت، ملکہ مرچی باید بروئے، چہ وتی پتا اجازت بگرئے۔ گیشتر تاب دوری وتی ماتئیگا و وطنئیگا دگہ من نداروں، نیستنوں۔ ملکہ عرض کو بہ چماں چہ جاگہ پاد ات، یک سریگے حریریں، چادرے حریریں وجہ زر تازیں بہ سری کت، وت خواجہ یاقوت و کنیزاں روانہ قصر وتی پت بیت، در برابر وتی پت ء مات ء احترامی کت۔ پادشاہ ء بغل وتی پچ کت و آیاں چو جان شیرین من بغل ء کت و دیمی چکت، در کر دست ء وتی پتگ ء نشت و گوشتی، فرزند چے بیتہ؟ امیر ارسلان من کجائیں؟ ملکہ ء عرض کت، قربان ببوں من، امیر ارسلان ء دوشی مات وتی مات ء واب دیتہ۔ چہ صبح تا حال کاری اشکیں گریوگیں۔ من ہمشیں اتکگوں چہ شما مرخصی بگروں، چھٹی بگروں کہ بروتیں من روما و بسر مملکت وتی کشور وتی ملکا وتی ماتا بگندی۔ پتا پادشاہ گوشت، اگرچہ یک ساعتے طاقت دوری شما را نداروں، نتونوں شما طاقت دوری من تحمل بکنوں، برداشت بکنوں، ولیکن امیر ارسلان ہم دلتنگ نتونوں بگندوں۔ شما مرخصے، بروے۔ ملکہ خوشحال بیت، پاد ات، بہ خدمت امیر ارسلان رپت و گوشتی، تئی بلا، تئی مشکل پہ منی جانا، مژدہ بدہ کہ پتا منیگا مرخصی چھٹی داتا، گوشتگی بروے۔ امیر ارسلان خوشحال بیت، چند وجہ گوشی بوسہ آبدار چہ لعل لبا چہ گپتی و چہ پاد ات، بہ بارگاہ رپت، در برابر تخت پوتشاہ تعظیمی کت و رپت بہ جای وت آرام گپت۔ پوتشاہ دیم گوں امیر ارسلان کت و گوشت، فرزند بنا بہ گپتہ فرخ لکا تصمیم ہستیں کہ بہ روم بروئے۔ امیر ارسلان عرض کت، اگر مرخص بکنئے کمال منتیں تئی، مدت 3 سال ہستیں کہ وتی مات و کس و ندیتگاں، چہ آہاں دور بیتگوں، چہ کشور و لشکر آہاں خبرے نیستنوں۔ پادشاہ گو پرزند، ہرچے رضا تئی گیں من خوشحال بوں، بشرط آ کہ منا ہم مشموشے، گاہے فرخ لکایا پہ منی گندگا بیار۔ امیر ارسلان عرض کو بہ چماں، انشاءاللہ سال یک دو رندا من وت گوں ملکہ آپاکا بہ تئی خدمتا رسوں۔ بعد چہ آئیا پادشاہ بہ شمس وزیرا گوشت، پادا بہ تدارک سفر من چکیگا آ چہ لازم ہستیں مہیا بکنیں، آمادہ بکنیں۔ واجہ شما اے کلیپ گوش دارے، 11 دقتیں۔ چیزے نہ مانتہ دگہ دو ورقہ منی کلا، آدگرا کلیں باندا شپ۔ شما چے گوشے باریں؟ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ 10:53 ثانیہ ایں واجہ۔ ہما دارنے بر 11 بی، 11 دقت بی، یا پارگی بہترین۔ سلامت باتے۔ جہل قصہ۔ براتانی سپارشیں شپی توام کن گوشی مانگو۔ واللہ دو ورق سرت کا، دوئیں ورقاں شپی جنی گڑا ہلاس کنیں یا پارگی۔ مردم دگہ انچو چے مکنن۔ سلامت باتے۔ خیر، ما کجا رستگ تو؟ القصہ وش قصہ واجہ۔ امیر ارسلان ہمشیں واجہ خوشحال بیت و گوشی بالاخرہ پادشاہاں دیم گوں امیر ارسلان کت کہ اودا امیر ارسلان خوشحال بیت چہ فرخ لکایا تو ہمشیں رب بارگاہ مجلس پادشاہ در برابر تخت پادشاہ تعظیم کت و رپت وتی جاگہ آرام گپت، قرار گپت۔ پادشاہ دیم پہ امیر ارسلان کت و گوشتی، فرزند بنا بہ گفتہ فرخ لکا تصمیم تر ہستیں برے وتی ملکا۔ امیر ارسلان گو ہو مرخص بکنے، مارا اجازت بدے۔ کمال شمئے باز مہربانی ایں۔ بز مدت 3 سال ایں کہ چہ ماتا وتی مہلوکا مردما چہ من دیر بیتوں، کشورا چہ لشکرا چہ خبرے نیستنوں۔ پادشاہ گوشت، فرزند ہرچے شمئے رضا ایں، من ہم خوشحال بوں، بہ شرط آ کہ منا ہم پرا مشموشی۔ برے برے منی گندگا بیائے کہ بے فرخ لکائے ہم مارا بیارے۔ فرخ لکا پہ مئے چارگا۔ امیر ارسلان ہم عرض کو پہ چماں، انشاءاللہ سالے یا رندے دوبار من وت گوں ملکہ آپاکا بہ تئی خدمتا حاضر بیں۔ بعد چہ آئی پادشاہ بہ شمس وزیرا گوشت، پادا بہ سفرا منی چکگا آ چہ کہ لازم ایں مہیا بکنیں، آمادہ بکنیں۔ شمس وزیر پاد اتک و بہ بارگاہ چہ ڈنا رپت، یعنی بہ وسائلانی آمادہ کنگا پہ سفر واسطہ امیر ارسلان ءِ تہیہ وسائل و سفر و مشغول بیت۔ امیر ارسلان ءِ نامے پہ وتی ماتا و نامے پہ خواجہ نعمان ءَ وزیر ءَ لکھتی۔ تمام شرح حال وتی حوادثے کہ در اے 3 سال آئی دیما اتکا بیتگا بیانی کت و در حاشیہ چیرا ہم لکھتی کہ ہر وقت اے کاغذ بہ شما بہ تو رسیت، باید ہما ساعت بے توقف بہ مصرا بروئے، نامہ منیگا منی ماتا برسینے و آئیا بے درنگ من چہ منی حالا چے حالی بدئے تا آیگا منیگا منی مات ماں روما ببیتیں۔ نامہ ہم بہ کاردان وزیر واسطہ و امیرانی واسطہ چہ سلامتی ءَ وتیگا لکھتی۔ نامہ بہ دست قاصدا یا بادپائی، واجہ بادپا ونی فامیلیں، بادپا یعنی تیزرو، معنی بادپا تیزرو انت، تندرو۔ یا بادپا یا دات تیز روکیں۔ بادپا، معنی بادپا واجہاں گردبات کہ ہستیں نا، ما بلوچ گوشیں لوڑ۔ لوڑ ہمیں نا، گرد گوات گوشن نا۔ گوات کہ تاب وات و کاغذان و ڈبکان، ٹبکان چست کن، توار کنن، گوات تاب ورانے رو۔ مئے ملکا گوشتگ کہ گوشی بابا اے جن نا وقتی جائی لوٹاں بران گرد باتاں گوں روان۔ گرد گوات ءَ گوں روانتیں، چست بنتیں، ہر جاگہ سٹان بن روان۔ نی گرد گوات ءِ دمبا دگہ یک گواتے ہستیں، ہمے گرد گوات ءِ دمبا ایں، پشت ایں یعنی نا۔ ہمے گوات ءَ چست کن، ادا چہ آپ انچو راہ با ایر کن، پدا اودا چست کن، آ دیما با دوری داں۔ مثلاً کور اے دیما چست کن، آ دیما ایر کن، آ دیما چست کن، آ کوسری ایر کن، مثلاً انچو مثلاً بارتی۔ بادپا ہمائی ءَ گوشاں کہ ہمے گرد گوات ءِ پشت ایں۔ بادپا معنی یعنی تیز رو واجہ۔ سلامت باتے۔ نی ہمشیں واجہ گوشی ہمے نامہ بہ گرد بادپائی ءِ دستا داتے، یعنی تیز روکی ءِ دستا داتے کہ گاما تیز ایں، راہ تیز رو۔ ہو، یعنی اسپاں یہ رسیندگ انچو تیز رو، ماشاءاللہ۔ تیز روک باز ایں۔ آ زمانگ ءَ بیتہ، انگا ہم بلکہ لہتے ہا تیز روک ایں، تند روک ایں مردم۔ تیز رواں۔ و کجا رستگ تیں؟ او نامہ بہ بادپای داتی و روانہ کت۔ وت منتظر آمادہ کنگ سفر وسائلان بیت۔ چند کلمہ چہ خواجہ نعمان و وزیران، وزیر و امیران گوش دارے۔ چہ روچے کہ امیر ارسلان من کشتیا نشتگا و گار بیتگا، تا آ روچے چہ آ چاریں گلام چہ کشتیا گوں امیر ارسلان رپتگتاں، ترتاں۔ آ منتظر کشتی و آیگ امیر ارسلان بیتگتاں۔ بعد چہ یک مدتے کہ کشتی ترت، وت گلاماں گریوان و وتی گد درتگتنت و گریبان تاج و گد امیر ارسلان کہ آورتنت، نامہ بہ دست خواجہ نعمان، ہما نامہ امیر ارسلان لکتگ داتی۔ خواجہ نعمان آ نامہ با آواز بلند، یعنی برزی وانت، سکی وانت۔ وزیر و تمام امیران بے اختیار بیتاں۔ چو ابر بہار، چو ہور پیما گریوگا لگتاں، ارس ریچگا لگتاں۔ گلگلہ شور ماں بارگاہ کپت۔ بہ سبب خوش رفتاریا، وش گپتاریا امیر ارسلانگا آ دو ماہ کہ در روم توکا بیتگا، آہاں چو وتی مثل جانا چہ شتر دوست داشتگتاں۔ انگار کہ ہر یکیا وتی عزیزیں چک آنی سبکا مرتہ۔ انگار کہ ہر یکے وشی عزیزیں چک مرتہ۔ خبر ماں حرما بہ گوشا مولدانی رسے، تماما شیوان کت و پریات کت، چیخے جا۔ اہل تمام شہر روم بہ عزاداریا بہ پرسا مشغول بیتاں۔ امیراں لوٹت تدارک سپاہ ببنداں، سپاہ جم بکناں، بہ امیر ارسلان دنبا پرنگا برواں۔ خواجہ نعمان مانع بیت و گوشتی، محال ہستیں، یک نفر چہ شما بہ سلامت نہ تری، اگرچہ ہزار خطر جانی بہ امیر ارسلان واسطہ ہم ہستیں، لیکن احتمال ہستیں دوبارہ بہ سلامت بیتیں۔ و غرور و جوانی عشق آئی سرا جتگ، بیہودہ وتارا پہ مہلکہ، یعنی بہ جنجال دوری داتہ۔ چہ تمام روچ، چہ تمام روم بہ دنبا خواجہ نعمان گوشی، اگر تمام روم بہ دنبا امیر ارسلان برو، ہچ کس نتونتیں آیا بترینی۔ بیہودہ و بے پائدہ وترا بہ کشگا مدے۔ مدے وترا بے پائدہ بہ کشگا۔ ہمے پیما کہ من نامہ لکتہ، داں 4 سالا صبر کنی۔ شاید بیایتیں۔ شما ہم باید کاری کنی کہ مملکت و خزانہ و لشکر شری سرا نگہداری بکنی۔ تماماں بہ ہبرا خواجہ نعمان پسندت و اہل شہر، تمام اہل شہر روم، ملک واجہ روم در ماتم در پرس امیر ارسلان سیاہ پوش بیتاں۔ سیاہیں گدے گورا کو۔ در گم و غصہ توکا بیتاں۔ داں 4 سال گوست۔ داں 4 سال گوست۔ روچے وزیر و امیران و خواجہ نعمان و بارگاہ نشتہ بیتگتاں کہ ہبر کنگاتاں کہ چم کاردان وزیر بہ تخت و تاج بے صاحب امیر ارسلان کپت۔ بے اختیار ارس چہ آئی چماں چہ جاری بیتن، ارس ریچگا لگے، گوشتی، اے حضراتاں، امیراں، شما بہ نان و نمک ملک شاہ رست و مزن بیتے و شر ہستیں کہ یک چکے چہ آئی ءَ مئے دنیا ءَ بہ بی و پرنگیاں آئی ءَ اے پیما بکشاں و شما آسودہ ادا بنندے۔ من یقین زانوں کہ آئی ءَ شما آئی ءَ پجا نیارتہ۔ پوتشاہ ہم کہ سالہا کہ گوں آئی ءَ دشمنی بیتگی، آئی کشتگی۔ اے زندگی بہ شما چہ پائدہ ہستنی کہ شما وتی صاحب نعمت آقازادہ کہ شمئے واجہ چک بہ بیت، در پرنگا بکشنتی۔ شما در بند جان وت بہ بے، ہزار رندا ہم کشگ بہ بے، چہ اے زندگی ءَ بہتریں۔ امیراں تمام بہ گریوگا لگتاں و گوشتت، اے وزیر، ما تمام حاضریں، اگہ 100 جان ہم مارا بہ بی، تماماں در راہ امیر ارسلان بہ گواتا دئیں، قربانی کنیں۔ خواجہ نعمان ءَ گوشت، مدتے دگہ ہم صبر کنے، شاید چہ امیر ارسلان ءَ خبرے بیتیں۔ و مدتے دگہ صبر کن۔ در ہمے ہبر کنگا اتاں کہ پرنگی یا پرنگی گرد آلودے اوشی چہ خاک و گردہاکا راہیگا در داخل راہ پر لباس در و گردہاکیں تاں داخل بیت۔ چہ درا داخل بیت۔ گوشتی، حضرات، خواجہ نعمان کئیں؟ خواجہ نعمان ءَ گوشت، تو کئے؟ گوں من چہ کارے ہستیں؟ گوشتی، من یک قاصدی اوں۔ چہ نزدیک امیر گیتی، امیر دنیا، امیر دستان، ملک ارسلان بن ملک شاہ رومی نامہ داروں۔ ہمے کہ نام ملک ارسلان ءَ آورت، یک گلگلہ، یک شورے ماں بارگاہ پیچت۔ خواجہ نعمان چہ جاگہ ءَ پاد اتک، وتارا ماں قدماں قاصدیگ دوری دا۔ نامہ ئی گپت چکتی و نامہ کاردان وزیر ءَ ہم داتی۔ تمام شکر خدا بجا آرت۔ اللہ ءِ شکر ادا کت خدا ءِ۔ واجہاں شما 11 دقیقہ اشیا بچارے، گوش دارے، چون کلیپ مزنیں ہنی دیم ما ندیں۔ انگا 12 دقیقہ بو، ما انگا گوشتوں 11۔ او۔ ایشی شما دناودی گوش دارے، ما قول گپتگا دگہ توار بندش وت انشپی قصہ یا پاری ہلاس کنوں۔ او، سلامت بئے واجہ ہاں۔ شما ایشی گوش دارے، من دگہ توار بندے براتی باز سفارش کتگ، گوشی مولا شپی ہلاس کن، تو مارا وا یا پاری کشت، گوشی دل وس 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 کنے مارا۔ چنڈک چنڈک جنے، چون شپ مزنے گوشی تو دیر اگہ تو نزدیک بیتنے ما تر نشتگ گوشی چو، اوکے، مارا چو دل واپس کتا گوشی۔ سلامت باتے واجہاں۔ چو کمکے دگہ وانی، شما گوشے بوانی تی چنڈے وانو 13 دقیقہ کنو۔ کجا او خواجہ نعمان گوشی، تمام گوشی نامہ گپت چکت و نامہ ہم کاردان وزیر دا۔ واجہ 13 دقیقہ انگا برز بی۔ سلام۔